بازار گولتا اتکیاں۔ اے با چنگا وابیں چمپلاں مارا یلہ داتا۔ ما رواں چارانی پاد کناں چو و پاد نئے۔ ما چنگا واب ایں، روچ اتکا سر بانا ایں۔ پدا، پدا، پدا۔ پدا۔ چی تو نہ واب نہ، پادا، پادا۔ کار روزگارے نہ کن، ہمدا وپتا۔ کار روزگارے نہ کن، ادا کار روزگار کدی کہ ما کار روزگارے بکناں؟ پیتاری مکن، برو پادا چماں شود، برو پادا۔ اتکا نی وابے ہراب کتا، پیتاری مکن، برو۔ انچو آپاں بر گوں۔ ترا ہم مرگ ءَ نہ آپے نہ کنے، آپاں بر گوں، آپاں بر گوں، آپ تک باز انت نہ بدا۔ وابے ہراب کتا، ہمودا چہ اتکا۔ کار روزگار، کار روزگار، کار کتا، اتکا بے روزگارے کپتا۔ ابا ترمس کجیں؟ شکر شکتا تو آرتا متر چائے گراداں بیدی، ترمس کجیں؟ تو دانا مرچی دکان نہ شتگے؟ دکان والا دانا مفتا دنتے، پیسہ بیار، شکر شکتا زیرا متر گراداں دے۔ ادا کار کجیں؟ ہر کس وا بے روزگار کپو۔ ادا ہر کس وا بیکار نشتہ، کار کن، کار کن۔ کجا برو مردم، لوگ ءَ پت گوشی برو کار کن۔ کجا نی برو مردم؟ ہاں، مرد رو اشتی لے بکن گو بچکن گو ما نندگا پائدہ چی ہے؟ من تو ہے نا؟ زبردست لیب کن لے آؤ۔ سلو سلو لیب مکا، شوق لیب کن۔ سارا منی مولڑی دے تو لیب آئے۔ بیچار مطلب چون مولڑی دے۔ شر شر لیب کن۔ شوق لیب کن، ترا کار۔ لیب کن، لیب کن۔ اشتکارے۔ آسا ایشی شتگ آسا۔ شتگے؟ ہاں۔ آ دوئی گیتی شے۔ شما، شما انی پس گرا۔ شما انی پس گرا۔ گیتی دعا۔ شے روگا اشتا۔ اشتا شتا، صحیح صحیح کہ اشتا شتا۔ بگری اڑے ایشا یار، پیسرا منی یکے گیتا تو جلدی کن بوج۔ ما دوئیں نہ بیتا، ما مول لڑتا، ما مول لڑتے تو برے۔ اچھا، سایا بیجا۔ نگوزی، نگوزی۔ وار سے بیٹ، بیٹ، بس نگتے، نگتے، انگا لے بھائی، زبردست لے بیجا، پچ پہ۔ نندے جا۔ زبردست، زبردست۔ تو اڑے بوج یار، ما نزان کہ دوئیں بھائی، ما مول لڑے شتا میں۔ ارے دادا، منی چوکی بیتی، یعنی ما گیتا۔ چوک نیستے نا شتا۔ حالات آیا۔ اڑے یار، بیٹ، بیٹ، مزہ آیا، بیٹ، مزہ۔ اشتیا کنے، اشتیا کنے۔ بیٹ، مزہ۔ ما اچھا دوئینا بیتا، اور ما دوئینا بیتا۔ دوئے، دوئے۔ ہما لیب کت نہ کن، یک روت، انگو روت، ہم شاشتی جت نہ کن۔ منا نی میدہ ءَ کشت، بر رواں دکان ءَ، وام مام کناں، برے دان ءَ دا پت کانت ءَ پیسرا چہ کاپی در اتکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو حال کن بارے؟ حال خیر وشیں۔ کماش اتکا انا؟ انا، ما نتا۔ وت انچو جست کو بس، مگو بلکیں اتکا نا۔ ابھی چالے۔ اللہ شما وش بکن۔ السلام علیکم پارٹی۔ وعلیکم السلام۔ تے برابر نند، نند۔ نند، ما نشتی کنوں، ٹائم پاس کنگا ایں۔ دگہ حال کنے بارے؟ خیر ہے، وشیں۔ تو جوسے ورے نا، تو بیا تو جوسے کاراں۔ توڑے ہما سنگت ءِ حال ءَ کن۔ داد بارے سنگت۔ پارٹی گڑا وش ما روگا ایں نی۔ ہاں؟ ہاں۔ تو جوس و نہ وا۔ واجہ زراں کے دا؟ جوس زراں منی پت کانتے بلک۔ او بس صحیح، پت کانتے بلک کے۔ شریں۔ اچھا، سیرا جتا شم بیا جوس ما ڈائریکٹ وارتی چون نزا با کنگلا۔ ڈائریکٹ زر کو سلا چیئے نہیں۔ اے وہدا زر کو نے بس بل لکھتگی پت کانتے شر نے گڑا شما نشتگے من نی رواں کہ ٹیم شتا پہ کار نے پہ تو پدا نرونڈی بل وشے۔ ہم چہ سوبگینے تو کجا بیتگے گارے؟ ابا من بچکان کرا ہشتی ءَ بیتگاں۔ انچو ہشتی بیائی بنے، برو کار روزگاری بکن۔ ابا تو منا کشت و ایر کو، من لوگا کایاں تو گوشے برو کار روزگاری بکن۔ من کار نہ کناں، منا کار بارے مگوش۔ تو کہ کار نہ کنے، گڑا واما کئے داں؟ انی رسول وقت کو وامانی گرگا، من پیرا مرد بوراں کار بکناں۔ ابا منا کار نے گوں تی واما۔ تو بزانے وتی وام، تو و ہر جاگہ وامدار ئے، من کار نہ کناں، منا سر درد مدے، تو منا کشت و ایر کو گوں تی واما۔ رو چوکا پریشان کتا، بری رواں دکان چیز میزوکے زیراں۔ السلام علیکم ناکو وشدل۔ وعلیکم سلام۔ ناکو تو مرچی کجا گو بستگ؟ ما دکان ءَ چیز بیز کے زیراں۔ بلے، بلے۔ ناکو تو من کرا 5000 کلدار زرتگا۔ نی ما وت گٹاں، تو حال کن منی زر تو کدی دے؟ تو وہ منی چوکے حالا معلوم ہے، کاری و نہ کن۔ انشاءاللہ من با من ترا دیانے۔ ناکو وڑے بکا مانی سک گٹاں۔ چے ترا دیانے منی کرا با۔ شر وشے وڑے ناکو منا انگو کمو کار استے۔ شر وشے۔ وشے۔ یا اللہ، اے چکا مارا کشت و ایر کو، کاری و نکا، ما و پیر مرد بیتیں۔ ہمیں دکانا وام شام کنے۔ یا اللہ، یا رب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو کمو کلو برنج برے ہو؟ اے وہاں بازم کماش، ابا پیٹا رسم کہاں تا باندے۔ تو بدے ہو، میں سا کم بازگ بگا۔ اے کمبت مر اشکیں دستا را دا۔ مارا یو دکان والا وام میں کیا؟ 10000 کلدار گونی تے، پچ کاری نہ کا۔ بری چیز کا۔ ابا تو چونے؟ ابا، پدا، پدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نند۔ وشے برابر نند۔ اچھا، تئی پتا چی بیتا کپتا؟ ابا انگو دکان شتا چیز زیرگا، ما نی لوگا تا ترا ڈنا آوازی بی مشتا ترا کپتا، من نزانا چی بیتگی۔ ایسے تئی پریشانی کتا، تو کار روزگار اے، وا ننندی نک باسر لوگا انگو آنگو تچی من گوشتا مرو۔ بارے مردمی گپے گوشتا۔ اللہ بزم چی اتکا کپ مشتا چے۔ بارے چون انت؟ ناکو، او ناکو۔ ابا، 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 ابا۔ دلا مزن کن، دلا مزن کن، اللہ رحم کن، اللہ رحم کن۔ ہرچی بی خدایا آرتا۔ تو پریشان مکن۔ اللہ یا دوست بیتا، ہرچی بی واجہ خدایا آرتا۔ دلا دور مدے۔ ابا، ہمے کہ شپ بیت مئے چاچانی ہنکین ءِ چراگ مرنت۔ تو زانئے، شپ کہ کیت ایشی ءَ تہاری و لازم گون بی۔ و تہاری ءَ من ترا دیست نہ کناں۔ ماہ ہم تنیگا جوان نہ بیتگ۔ ماہ ءِ رژن ہم نوک گام انت۔ تو چو کن، وتی مچاچانی ہنکین ءِ چراگاں روک کن و پہ من سرمگیں رژنائی یے سوگات کن۔ تو اگاں چش کو، گڑا من پر تو بچکندے دیم دیاں۔ او ابا منی، او ابا منی، شالا ترا پرواہ مبات۔ او تو پہ منی آجوئیا سگے شد و تن بے حساب۔ شکر اللہ رحم وشیں۔ وشیں تئی؟ شکر وشیں۔ رنجن تو ادے نشتگے پریشان ئے؟ او بس انچیں حالتاں کایاں کہ مردم پریشان بیتے۔ تو برے من لوگا، تو ادا گیشتر پریشان ئے۔ من وتی لوگا یل دات نہ کناں۔ یارے نئے، انگا برے کتریں۔ تو کہ گوشے بریں، و من تئی